Whew. طيب كذا نطور. الأسلحة طورتها خليتها أكبر. كم الحين صار ياخذ؟ مدري. إيه انفتحت لي واحدة، حلو، صار 3 أسلحة الحين يمدي ناخذ. طيب وش يبي سكن هاني؟ هاني بيت جيم. هاني شكله حق صياد النمل، العسل. هاني عسل بس مدري. بصيدك ما يمدي ذا بعيد. شو اللي ذا يصيحون ضحاياهم؟ كانت المهمات الجانبية جمع ذولي صراحة. أوه. حق الجلود حيوانات، جمعت لي كم واحد قبل شوي، طورت حق الأسلحة. حلو، بنفسجية ذي سويناها قبل شوي. أخذت قرود بعد، فطورت حتى البوك، بس إذا بغيت تطوره زيادة يجي شيء ثاني، يقول حيوان ثاني. كل مرة يطلب منك حيوانات ثانية، وبعض الأحيان الحيوانات هذه من في المنطقة تبعك. إيه، ما تلقاه واجد بعد إذا رحت هناك سالفة عشان تدورهن. طيب تقريبا يبيلي اروح البياع اخذ لي سلاح على الاقل. اي هذا بياع يتمشى. حلو. والله يفكون أزمة ذولا اللي يتمشون، حلوة فكرتهم. طيب. طيب خليني اشوف شيء عندي يبيع. حلو. السلاح اللي ابيه، لا ابي سنايبر، ما ادري طلعنا سنايبر حنا. وش اللي يقولك خرايط هذه؟ شكله يفتح لك الخرايط بس بقروش يعني. ايش كان؟ هذه الكنوز حقت الخرايط. اها. طيب نفس السالفة. الحين المكان اللي اروح معه النمر كبير. ايه. ما جيت أنا لما النمر. كيف تخلص منه؟ ما أدري صراحة، قوي مرة هو. إيه النمر هذاك هو قوي، مو السلوقي. إيه. طيب. حطيت فيه رشاش. ما. وال shotgun طيب، احرص على ال shotgun. طيب هو عندي، بس انه ما يأثر فيه ولا الرشاش أثر فيه. والله ما ادري، بازوكا يبيله هذا. طيب خلنا ناخذ الرشاش، يصير عندنا shotgun. Shotgun ماخذينه صح؟ هذا الرشاش بدل هذا. Sight only. طيب فهمت ايش قصده. طيب كذا ضبطنا عدتنا. اصبر مل ذولي. لقيت الغسيل هذا. يمكن هذا من تبعه. وش اسمه؟ حلو، كل حيوان بعد ما تقتل اي طلع هو، طلع هو يطلع اسمه بعد ما تقتله. بديت انتبه للاسامي، بعد ما يقطع وياخذ اللحمة يطلع الاسم بسرعة سريعة. هذا باننا قتلنا مع اثنين، باقي اثنين. مشكلة وين المنطقة حقته؟ هذه ما هي بمنطقته بعد، يعني عشوائي تلقاه أكثر من مكان شكله. تقدر تطلب مساعدة صديق في المهمة. ايه تعلق سهم تحت. يجي يساعدك في المهمة. ايه خبر زي كذا هم قايلين، بس ما جربتها. خبر ضغطت هذيك مرة بالغلط، بس ما ادري ما كملت والله ناسي. يعني يجي يساعدك في مهمة اللعبة. على نفس المكان اللي انت فيه منك، يعني يساعدك هو على أو عن شكله ذا. كلب الصقر. طيب خلينا نغير الرشاش. الله شو اللي صار؟ لا كنت تساعدني في المهمة. غريبة، يمديني أدخل وأساعدك في المهمة؟ كيف جرب؟ أدري، يلا هذا أدخل عليه. Destroy the building. أنا كان تحت ويجيك شو اسمه مساعدة من القرية، إيه القرية اللي أعرف أنا. من ضمن الأشياء الخوي. الفرد. الخوي. والله شيء هذا اللي نبيه. وين هذه المغامرة؟ قدامي. يلا يلا يلا. إيه، حددت واحد، هاي اثنين. انت في احد فوق؟ ابى اروح لم هذا اللي قريب. ترى معهم نمر هذا الوحيد. وين النمر؟ شفت جد يجي ما ادري من وين يجي. طيب عطه لحمه وخليه يلهي فيها. في فيل هناك. طيب شوف خله بقى اجدع لحمه. طيب أوه، اصبر اصبر، جاء لمي هنا. وين طلع؟ ايه سمعت صوته. خلهم يطلقون عليه. ولا انت تطلق. جاك واحد ترى انتبه. انا احس بلمك. طيب لا في ثلاثة طلعوا ترى من البيت بعد.